حق تھے. اللہ اکبر دا بز ناسی پو مجلسونو کی او یر دا پلانی دا خور دا زرت دا رشتہ ہم چیزی تا دیزی کی بینوم کنے ام زمانہ طبیعتی نہ گوالی اسی دا ٹکے ہوئے تو رسپک ٹکے ہوئے تو یر دا پلانی دا خور او دا پلانی دا خزا او دا غدا مور او دا غدا لور تا سنگ دا خبری کیا او کسی لی دلی می نو دا نصیحت او دا خیرخواہی طریقہ سا دا لار شو پوئے کا کچر تا خبر سی یقینی یو خود بازو دا دت تا بازو پختانہ دا دی یار او دا دا خزمات برابر نا کری ولی وی ابلو چیز پلار تیرے دمانو پا دیوال رخ کارشی خدا دلیل لے بدی چرا خزا خراب پر نور سے نیشی کہہ دے کہ دیشی کہ نیشی کہہ دے کور دا کم انسان چی باطن پلی تھی گنا نو دے پر یہ طور خلقو بانی دقا گوان کئی یو زنانے ولار دا کلکی کی دیشی کلکی بندی کی دیشی کلاوی چی در نحوارا شی کی دیشی کپڑی زنندی کی دیشی چالس سامان ورکیسی چل خوبا کئی دے داری کو دا خنا وخا ایرہ دا پلانے کورو ایما تا خنا خیاری ولی پرونوی دو دری کسان آغا زی کتا برکی دو لازم دا چی دا چا دا کور مخت دو دری کسان کتا برکی دی کور خزی بخرابی دی پختنو که دا بدگمانیانی دیری دی کنا شتی کنیشتی دا قیسی دیری دی نو خپلی جبی کانٹرول که دا مسلمان دا عزت کوری دا سی سپک نده گوری دا مسلمانانو دا عزتون سپک مگنی گوری پا دیکی گوتی موائی پا تا حرام دیده چی تا دا بل مسلمان درور پا عزت کی گوتی ہوئی عزت داگه سده داگه داگه خزا داگه خور لور مور زوی بچی دا طول داگه عزت ده او دین راو نور هم دیر پا دیکی با گوتی نوائی دا بوری نگر وڈ که بدنامی بین بہتان بپی نلگی دم پا دی که دن رازی یعنی عزت بولا نه خراب پی اسی یار دا سڑا ما تا سغل گونده که خیر ایک دم بس دا بشان سدی دری سدی وری دری نا خب بس ما تا دی سخکاری ها او ناشنا دلیل دولیم چو سڑا غل سا بیتی سنگ دا باز مختانا ویده سعودی عرب تا کل تلی ویده دا خود تلی 2015 که 2005 که تلی زمانگا غرورم تلی دا پا کزان لکور جوڑ کو اسے پورا گنے جو کڑے مانے سے شوا دے سے دے سبحان اللہ سورہ کوئی دلیل دے چلے سڑے سے دے غل دے دوم رزر دے سڑی عزت خراب پہ دوم رزر پہ اسڑے بدنامے شریعت کو سزا مقرر کڑی دے چکلے اسو پچا تحمت ہو لگے دلائل ہو سر نہیں اگر پر وہ سزا مقرر وہی بے کوڑی بولے ورکی درشان دا مسلمان وین ببل مسلمان حرام دا اللہ اکبر او دا زمان دی طرفونو تا خوال لکا دی بازو تا دا مسلمان دا وین سخ کاری دا ٹماتر او دا ٹیپر با قدرو کی خود مسلمان دا وین قدر وسر نی درشان دا مسلمان مال دا پتا حرام دے چی پا ناروات ری قوسر اگر پا حلال خودش نور پا ناروات ری قوسر دا مال دا مسلمان دا پتا بندی حرام دے نسو خبری شوی پنانی درس کی پینزہ اولا نی ظلم بنا کی پسخت کی بیوازی نپری سپکاوی بینا کی تقوی پسی نکی دا مسلمان دا مسلمان دا پارا عزت مانتی پینزہ خبری خر تفصیل سر جکر شو وہ پی رسیدی نو که دی تفصیل نبات پیم سکنی رسیده لیده ما تو بلا طریقه ندوالو بی پا دی بندی عملو کی دا خبری عملی که تاسو انشاءاللہ تاسو بانی خگو مان که تاسو عملی کری دی خو نورم کوششو کی اللہ دی زمان دی طول دی عزتونو حفاظتو کی اللہ دی زمان دی جبو حفاظتو کی او اللہ دی آگا اللہ دی مونگل طاقت نرا کی چی دی مسلمان سپکاوی اوکو او اللہ دی مونگل طاقت نرا کی چی او مسلمان زلیل کو اور اللہ دی مونگل طاقت را کی
چې دیو بل سره مرسته وکړو، دیو بل سره منډې وکړو.